ادا بگ بلفتاں جمبیں تھگاں جمبیں تھو رمبیں تھگاں نزی ہلکھنگ وستگاں دنزو کھڑیاں رکھتگاں کھلی امل پھاداک تگاں بامی سراں برزبی تگاں کونجی اکا شنگر دینا گند ہما زورا وراں گر گریں تھو جوداں رگوشاں جوداں نو لوگی مردماں بگاں بلہ زرت شمے بگاں نو ہاریں گورماں میشان ملگوشیں بزاں بلاں تہونی براں ہونی مروشی گیشتراں میر ہیک ہمانا گوان جھدا بگا در ترا کوڑگے بلو بہانی گڈگے نیلا کہ ہونی براں بگاں ہما مرد براں بگوا جہاں پیشی کھناں بور نوکراں سینگار تگاں پشتن نہالی شپ تگاں شیر منہاں ہوشتا تگاں شیر گڑ موٹا وراں گوخی جلوکھیں روگناں میر دورماں برزبی تھگاں پینزو کھڑیاں زڑ تھگاں تا جانگی تابدا تھگاں زی تھم بڑاں گوں کھت تھگاں گواں کھے ابو بیلاں جھدا تو تاو مسکانی سہاک بلے کھوانٹی کینگا دستو جگر براں جنے ڈھالی ڈہواں نزگرے آڈو کھنے دیمو دفاں تھیگاں دمامے چھاپ جھدا مسحد مرادیں چھوٹواں ہفتاد ہشتاد کشتو بگو ہدی بیردہ تھگا